بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا بھرا عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کراں تساں سارے دوست خیریت نال ہوسو، اللہ تہاݙا حامی ناصر ہووے، وسدے تے ہسدے تے وسدے رہو۔ دوستو، اڄ موسم بڑا سہانا ہے، ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی، اساں ٻاہر دے موسم اچ آئے ٻیٹھوں، اساں آکھے یکا اندروں ویڈیو بݨا کے بور تھی ویندوں۔ اڄ سبزہ ݙکھالوں اپݨے ناظرین کوں، اپݨے ویورز کوں، اے ݙیکھ گھنو تساں دوستو، کتنی بہترین ماحول ہے۔ دوستو، ہمیشہ دی طرح میں ہک واری ول تہاݙی خدمت اچ حاضر ہاں، ہک نواں اصلاحی واقعہ گھن کریں، نصیحت آموز، سبق آموز واقعہ گھن کریں تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید کرنا پہلے دی طرح اے وی تہاکوں بڑا پسند آوسی۔ اگر پسند آوے ساݙی ویڈیو کوں تساں لائک کریسو، شیئر کریسو اور ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تساں تمام احباب دا بے حد شکریہ۔ میں تہاݙا ٻہوں بڑا مشکور ہاں جیڑھے دوست ساکوں تعاون کرن، ساݙے نال ساکوں اپریشیٹ کرن۔ دوستو، پراݨے وقتیں دی ڳالھ ہے، سس تے نونہہ دی آپس اچ نہیں بݨدی۔ سس تنگ ہوندی ہے نونہہ کنے، نونہہ تنگ ہوندی ہے سس کنے۔ نونہہ کوں اے محسوس تھیوݨ شروع تھی ڳئے، اگر میں ہیں گھر دے وچ رہساں تاں میݙا رہݨ کیا ہے، جیوݨ کیا ہے، محال تھی ویسی، مشکل تھی ویسی۔ او جیڑھے انسان دے ذہن تے کوئی چیز سوار تھی ونڄے، پچھے انسان کیا تھیندے، پریشانی دا شکار تھیندے، یعنی کہ اوکوں مختلف بیماریاں لاحق تھی ویندین۔ جیڑھلے سکون نہ ہووے گھر دے وچ، پچھے ایویں تھیندے۔ ہر وقت سس تے نونہہ دا کیا رہندا، آپس اچ جھڳڑا رہندا۔ نونہہ ٻہوں پریشان رہندی، اوں اپݨے پئے کوں وی آکھیا، لیکن جتنی وی ہووے، جیڑھا نا سئیں ماء دی عزت قدر، پتر دا حق ہے، او گھر کوں وی نہ ونڄا سڳدا، لیکن والدہ صاحبہ نال وی نہ ونڄا سڳدا ہئی۔ او ایں معاملے تے چپ رہندا، لیکن جیڑھی اوندی گھر آلی ہئی، اوں کوشش کیتی ہے کہ میں کہیں نہ کہیں طرح میں کیا کراں، جی چھڑواں۔ ہا، گھر دے حالات اتنی خراب تھی چکے ہن، بندہ سوچ وی نہیں سڳدا۔ آخر کار ہک دفعہ کیا تھئے، او جیڑھی نونہہ ہئی اتنی تنگ آ چکی ہے، اوندے کنے برداشت نہیں تھیا، اوں آکھیا کیا کراں، ہݨ میں اپݨی سس کوں زہر ݙیواں، ماراں، مرے تے جی چھٹے۔ ہوں کافی سوچ وچار کیتی ہے، آخر میں اینکوں زہر کیویں ݙیواں، کئیں کنے گھناں، کیا بݨسی، کیا تھیسی۔ ہوندے والد صاحب دا ہک دوست ہا، او ڈاکٹر ہا، دیسی ڈاکٹر ہا، او ہوں کنے ڳئی ہے، ہوں کوں سارا ماجرا سݨائیسی، ٻیلی میݙے نال میݙی سس نہیں ٹھاہندی، میݙے گھر دے حالات خراب ہن، جیویں ہائی، جیڑھی جیڑھی مشکلات ہے، جیویں جیویں اوں کوں سارا کجھ ݙسائے۔ ڈاکٹر صاحب اوندی ڳالھ سمجھ ڳئے کہ بیٹی توں ہݨ کیا آکھݨ چاہندی، میں کیا تیرا تیݙے نال تعاون کراں، حکم کر۔ اوں آکھے انکل میکوں ایویں کرو، کوئی ایہو جہی زہر ݙیو، میں اپݨی سس کوں کھلاواں تاں او مر ونڄے، میݙا ناں ہی نہ تھیوے۔ ہوں کافی سوچ وچار کیتے، سمجھدار بندہ ہوں، سوچ وچار دے بعد ہوں حامی بھری ہوئی کہ ٹھیک ہے میݙا پتر، میں جیڑھا نا تیکوں زہر ݙیساں، اللہ کرسی تیݙی سس کیا ہے مر ویسی۔ او خوش تھی ڳئے، ٻیلی ہݨ کیا ہے، انکل میݙا ساتھ ݙیندا پئے، میکوں زہر ݙیسی، میکوں کھویساں، مر ویسی۔ او ڳئے اندروں اپݨے کمرے دے وچ کوئی جڑی بوٹیاں چائے، اونکوں ݙتے سی، اونکوں آکھیسی بیٹا توں ونڄ اے سس کوں کھوا، اے آہستہ آہستہ اثر کریسن۔ جب تک کیا ہے توں اپݨی سس دے نال ایویں تھی ونڄیں، ایویں تھی ونڄیں، یعنی کہ کھیر کھنڈ تھی ونڄیں، ہوں کوں اپݨے برداشت کریں۔ اے ہولے ہولے اثر ݙکھیسن۔ تے اگر برداشت نہ کیتا پچھے میکوں گلہ نہ ݙیویں۔ تے برداشت کرݨے، ہر ڳالھ دے اوندے تے کیا کرݨے، اوندی حکم منݨے، حکم عدولی نہیں کرݨی، اوندی ڳالھ کوں کیا کرݨے، سراہوݨے، اوندے نال پیار محبت نال پیش آوݨے، رویہ ٻہوں اچھا رکھݨے تاکہ اوکوں شک نہ تھیوے کہ میݙی نونہہ اتنی تبدیل کیوں تھی ڳئی ہے، کتھیں اوکوں شک نہ تھیوے۔ اوں آکھے انکل جی تساں پریشان نہ تھیوے، انشاءاللہ میں کوئی شکایت دا موقع نہ ݙیساں، میں اوکوں محسوس ہی نہ تھیوݨ ݙیساں۔ گھر ول آندی ہے، اوں جڑی بوٹیاں اوکوں کھواوݨ شروع کر ݙتن۔ ایویں اوندے نال ہر ڳالھ محبت نال کرے، اوندے نال غصہ نہ کریندی، محبت نال ایہو کریندی۔ او منہ جو کڈھیا اوندا ہر آکھیا پورا کریندی ہئی۔ اوندے دل اچ تعجب ٻیلی کیا ہے، میݙا کم تھیندا پئے، کیوں نہ میں، او کیا آہدن، نانگ مر ونڄے، لٹھ وی نہ ترٹے، اوندی اوہا کوا ہئی۔ دوستو، وقت گزردا رہ ڳئے، گزردا رہ ڳئے، گزردا رہ ڳئے، ایویں تقریباً 6 مہینے دا عرصہ تھی ڳئے۔ یعنی کہ 6 مہینے دے عرصے دے وچ انہیں ہک دفعہ وی سس نوں جھیڑا نہیں لایا۔ نونہہ دے دل دے اندر اتنی محبت پیدا تھی ڳئی سس دی، سس دے دل دے وچ نونہہ دی محبت پیدا تھی ڳئی۔ اوں کوں احساس تھیوݨ پئے ڳئے، میں جیڑھا نا اپݨی سس کوں جیڑھا نا زہر دی جڑی بوٹی جیڑھا کھویندی کھڑیاں، اے غلط کھڑی کریندیاں۔ لہذا ونڄاں چاچے کنے ولا پچھاں، چاچا کوئی ایہو جہی دوائی ݙیو میݙی سس مرے نہ، میکوں ہݨ سس نال پیار تھی ڳئے۔ دوستو، او ولا ول آئی اونکوں ݙسیسی، ایں ڈاکٹر صاحب کوں ٻیلی ایویں ڳالھ ایویں قصہ ہے، میں اپݨی سس کوں زہر ݙتی کھڑی، جیڑھا نا ایہو جہی کوئی دوا جو میݙی سس کیا ہے، او مرے نہ۔ میکوں سس نال پیار ہے، محبت ہے، میں نہیں چاہندی کہ میݙی سس کیا ہے، اے مر ونڄے۔ ہݨ اساں ٹھیک تھی ڳیوں، میݙا ذہن ہے جیڑھا نا چیتا جا تے آ ڳئے۔ ہݨ میکوں کوئی ایہو جہی دوائی ݙیو، میݙی سس کیا ہے، مرے نہ۔ او ڈاکٹر صاحب کھلیا وی کہ میݙی دھی توں پریشان نہ تھی، میں کوئی ایہو جہی زہر والی جڑی بوٹی نہ ݙتی، جیڑھے توں میں تیکوں جڑی بوٹی ݙتیاں ہن، او کیا ہن، وٹامن دیاں ہن، او تیݙی سس کوں کیا ہن، طاقت ݙیوݨ آ، قوت ݙیوݨ آ، قوت مدافعت ݙیوݨ والیاں ہن۔ میں کہ بیٹا، جڑی بوٹیاں زہر کائنا، زہر تیݙے رویے تے تیݙے ذہن دے وچ ہئی، تیݙے وچ عدم برداشت ہئی، تیݙے وچ غصہ ہا، او تیݙا غصہ، تیݙی عدم برداشت ختم تھی ڳئی ہے۔ توں ہݨ کیا تھی ڳئی، صبر چ آ ڳئی، ہیں واسطے کیا تیݙی سس تیکوں چنڳی وی لڳدی پئی ہے، اچھی وی لڳدی پئی ہے۔ میݙی دھی، ایہو جہی کوئی ڳالھ کائنی، ونڄ تیݙا گھر وس ڳئے، میݙے واسطے اتنی کافی ہے۔ دوستو، میں تمام احباب کوں گزارش کریساں کہ اپݨے دھیریں کوں جیڑھلے رخصتی کرو، انہیں کوں ایہو کجھ ہی سکھایا کیتا کرو۔ ہݨ تہاݙا گھر اوہو ہوسی، سارے گھر دی امید نہ رکھے، یعنی کہ اوویں خیر خوشی نال آؤ، لیکن ایہو جہے غلط کم دے طریقے نال کݙے نہ آیا کرو۔ جیڑھے والدین غلط کم دے وچ اپݨی دھیریں دے سپورٹر تھیندن، پچھے گھر دے وچ کیا آندی ہے؟ تفرقہ پیدا تھیندے، نفاق پیدا تھیندے، نا اتفاقی پیدا تھیندی ہے۔ ہک گھر جیڑھلے اجڑدے، پچھے خاندان دے خاندان کیا تھیندن، تباہ و برباد تھی کے رہ ویندن۔ دوستو، امید کرنا ہے میݙا واقعہ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳا ہووے، ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، سبسکرائب وی ضرور کریسو ساݙے چینل کوں۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔